ماتلي مان اوهان سان رپورٽ شيئر ڪندا هلون ورلڊ ڊائپيٽيز ڊي جي مناسب سان عوامي آگاهي سيمينار الرحمان شادي هال ماتلي ۾ منعقد ڪيو ويو. هن تقريب جا خاص مهمان پاڪستان پيپلز پارٽي جا coordinator Muhammad Saleh Halepoto, chairman municipal committee Matli Haji Rizwan Ahmed Qaimkhani ۽ قومي اسيمبلي جي اڳوڻي ميمبر ڪمال خان چانگ هئا. ڊاڪٽر علي اصغر معلوماتي ۽ جامع گفتگو ذريعي شهرين کي ذيابيطس بابت اهم آگاهي فراهم ڪئي. M P A coordinator Muhammad Saleh Halepoto ۽ chairman Haji Rizwan Ahmed Qaimkhani doctor Malik Shaikh کي بهترين معلوماتي پروگرام منعقد ڪرڻ تي خراج تحسين پيش ڪيو. Programme ۾ vice chairman Qazi Abdulwahab, Abdulrahman Halepoto, Ali Nawaz Kashmiri, Karam Ullah Nizamani, تاجر اڳواڻ رائو مجاهد راجپوت، غلام محي الدين ڪمبو، سياح ڪشميري، ڪريم ڏنو سيال، ڊاڪٽر عبدالرحيم ڀرڳڙي سميت شهر جي معزز شخصيتن وڏي تعداد ۾ شرڪت ڪئي.